अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। मुअज़्ज़ज़ नाज़रीन व सामिईन किराम, आज हम सूरतुल बक़रा का रुकू नंबर 26 और दूसरे पारे का रुकू नंबर 10 तलावत फरमाएंगे। आइए तलावत कुरानी पाक सुनते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। सल बनी इस्राईल कम आतैनाहुम मिन आयतिन बय्यिनह वमन युबद्दिल निअमतल्लाहि मिन बअदि मा जाअतहु फइन्नल्लाहा शदीदुल इक़ाब। ज़ुय्यिन लिल्लज़ीन कफ़रुल हयातुद दुनिया वयस्ख़रून मिनल्लज़ीन आमनू वल्लज़ीन इत्तक़ौ फ़ौक़हुम यौमल क़ियामह वल्लाहु यर्ज़ुक़ु मन यशाअु बिग़ैरि हिसाब। कानन्नासु उम्मतन वाहिदतन फबअसल्लाहु अन्नबिय्यीन मुबश्शिरीन वमुनज़िरीन وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل
وما تفعلوا من خير فإن الله به عليم كتب عليكم القتال وهو كره لكم وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون صدق اللہ العظیم۔ برائے کرم، برائے مہربانی، جو میری مائیں، میری بہنیں، میرے بھائی میرے اس یوٹیوب چینل نیلم آن لائن قرآن اکیڈمی پر پہلی بار آئے ہیں، ان سے گزارش ہے کہ میرے اس چینل کو لائک، سبسکرائب اور شیئر ضرور کیجئے۔ ہو سکتا ہے کہ ہمارے اس ایک شیئر کرنے سے کسی کی تلاوت قرآن پاک صحیح ہو جائے۔ اللہ رب العزت کی بارگاہ عالی میں دعا گو ہیں کہ اللہ رب العزت ہمارا یہ پڑھنا، پڑھانا، سننا اور سنانا اور آگے دوسروں تک پہنچانا اپنی بارگاہ عالی میں قبول و منظور فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔